तिलावत कलाम रहमान जनाबे ज़ीनतुल कुर्रा कारियुल कुर्रा नजमुल कुर्रा जनाबे कारी मोहम्मद इरफान कादरी साहेब आप तिलावत कलाम रहमान तो बाकायदा बज़्म पाक दा आगाज़ फरमान। आमद कबल बावाज़े बुलंद नारा नारे तकबीर उच्चा बोल मेरे वीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया जश्न मिलादे मुस्तफ़ा जनाबे कारी मोहम्मद इरफान साहेब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله إن الله خبير بما أصحاب الجنة هم وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله عالم
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له يسبح له ما في السماوات والأرض يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم وهو العزيز الحكيم آمنت بالله صدق الله